أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بۈگۈنكى دەرسىمىز ئەس-سىپات سەلبىيە دېگەن ماۋزۇدا، ئىنشائاللا، ئاللانىڭ فەزلى، ئېھسانى بىلەن دەرس قىلىشىمىز. بۇ يۇقىرىقى دەرسىمىزنىڭ داۋامى. يۇقىرىقى دەرسىمىزدە سىپەتى نەپسىيە، يەنى ۋۇجۇد دېگەن سۈپەتنىڭ ئۆزىنى سۈپىتى نەپسىيە دېگەنتۇق. ۋۇجۇد دېگەن ئالسىڭ مەۋجۇت سۈپەتلىنىدۇ. شەيخۇل ئەشئەرىنىڭ قارىشى مۇنداق بولىدۇ. لەپزى مۇشتەرەك، بۇ دېگەندەك بىر گەپ بار، بۇنىڭ تاسامۇھ بابىدىن بولۇپ قالغان بولىدۇ. جۇمھۇرلار ياق بۇ زاتقا زايىت، سۈپىتى زايىت ئەمەس. بۇ دېگەندەك بىر خىل كۆز قاراشلارنى يۇقىرىدا بىز سۈپىتى نەپسىيە، يەنى ۋۇجۇد دېگەن ماۋزۇدا يۇقىرى دەرس قىلىشقانتۇق. بۈگۈن ئەمدى ئاللانىڭ ئىلتىپاتى ۋە پەزلى بىلەن سىپات سەلبىيە، يەنى بۇ سۈپەتلەرنىڭكى ئىككىنچىسى بولغان سىپات سەلبىيە. مۇشۇنى دەرس قىلىشىمىز، ئىنشائاللا. ثانيا، الصفات السلبية. الصفات السلبية هي التي تفيد سلب ونفي كل معنى لا يليق بالله تعالى، أي أنها تنفي عنه صفات النقص، وهي غير منحصرة في صفات محددة، وذلك كنفي الولد والزوجة والمعين. وإنما وجب علينا معرفة خمسة منها تفصيلا، لأن هذه الصفات الخمسة أصول للتنزيهات، وهي القدم والبقاء والمخالفة للحوادث والقيام بالنفس والوحدانية. ئىككىنچىسى، سەلبىي سۈپەتلەر. سەلبىيەت دېگەن، مەسىلەن، يوق، ئەمەس، بولمايدۇ، ئۇ بۇ دېگەندەك. قانداق دېگەندە، تۆۋەندە كۆرىمىز. سۈپەت سەلبىيە دېگەن بۇ ئاللا ئەززە ۋە جەللەنىڭكى زاتىغا يېقىشمايدىغان، ماس كەلمەيدىغان، مۇناسىپ بولمايدىغان ھەر قانداق مەنانىچۇ يوققا چىقىرىش. يەنى ئۇنىچۇ كۆتۈرۈۋېتىش، يوققا چىقىرىشنى ئىپادە قىلىدىغان ۋە شۇنى پايدا يەتكۈزىدىغان سۈپەتلەرنىڭ ئۆزى نېمە دەپ ئاتىلىدىكەن؟ سۈپەت سەلبىيە دەپ ئاتىلىدىكەن. يەنى چوقۇم، أي أنها، يەنى چوقۇم ئۇ سۈپەتلەر، سۈپەت سەلبىيە دېگەنچۇ، نەپى قىلىدۇ، يوق قىلىدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن، مەسىلەن، كەمچىللىك دېگەن سۈپەتلەرنىڭ ھەممىنى يوق قىلىدۇ. ئۇ سۈپەتى نەقىس بولسا، ئۇ چەكلەنگەن سۈپەتلەردە ئۇنىڭدىكىلا چەكلىنىپ قالغان ئەمەس. چەكلىك سۈپەتلەردىلا قورشالغان ئەمەس. دېمەك، ئۇ سۈپەتى نەقىس جىق دېمەكچىدە ئۇ. چەكلىك سۈپەتلەردە قورشىلىپ قالغان ئەمەس. قايسى؟ سۈپىتى نەقسىيە. ئاشۇ، قايسى؟ يەنى ئاشۇ سۈپەتى نەقس دېگەن، مەسىلەن، ۋەلەدنىڭ نەپى قىلغىنىغا ئوخشاش، زەۋجە، مۇئىن، بالا، ئۇنىڭ ئايال ۋە ياردەمچىسى، ئۇ، بۇ دېگەندەك، بۇنىڭغا، بۇ خىل سۈپەتلەردىنچۇ نېمە قىلىش؟ بۇ خىل سۈپەتلەرنى ئاللا تائالادىن يوق قىلىش. بۇنىڭ ئۆزىنى مۇشۇنىڭكى نەپىسىنى پايدا بېرىدىغان ياكى سەلبىنى پايدا بېرىدىغان سۈپەتلەرنىڭ ئۆزىنى سۈپەت سەلبىيە دەپ ئاتىلىدۇ دەيدۇ. مەسىلەن، ۋەلئىيازۇبىللا، ئۇ بالىسى، ئايالى، ياردەمچىسى، ئۇ، بۇ، ئوخشىشى دېگەندەك، ۋەلئىيازۇبىللا. بۇنىڭ ھەممىنى يوققا چىقىرىدۇ. ھەممىنى سەلب قىلىدۇ ۋە نەپى قىلىدۇ. بۇنى سۈپەت سەلبىيە دەپ ئاتىلىدۇ دەيدۇ. ۋە چوقۇم ۋاجىپ بولىدۇ ئۇنداقتا بىزگە ئاشۇ سۈپەت سەلبىيەدىن تەپسىلىي، روشەن ھالدا بەشلا سۈپەتنى تونۇش ۋاجىپ. چۈنكى ھەممىسىنى تونۇش لازىم ئەمەس دېمەكچىدە. بەك زۆرۈر ئەمەس. ئۇ چۈنكى ئۇ باشقىلىرى غەيرىي مۇنھەسىر بولغاچقا. بۇ چەكلىك سۈپەتلەردە چەكلەنگەن ئەمەس. ئۇنىڭ چېكى يوقتا بۇ سۈپەتۇن نەقسنىڭكى. مەسىلەن، ئېھتىياج دەيمىز، يەنە، نېمە دەيمىز، ئۇنىڭدىن باشقا ئەجز دەيمىز. ھەممىسى بۇ سۈپاتى نەقسى بۇلار. بۇلار ھەممىسى نېمە؟ چەكلىك بىر سۈپەتلەردە ئۇ قورشالغان، مۇنداق ئەمەس. ئۇنداق بولغاچ، بۇنىڭ چېكى بولمىغاندىكىن، بۇ چەكلىك بولغان بەشنىلا تونۇساق، تونۇش ۋاجىپ بىزگە دەيدۇ. چۈنكى بۇ بەش سۈپەت بولسا، بۇ ئاللا تائالا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۈپەتلىرىنى پاكلاش ئۈچۈن بولغان، سۈپەتلەرنىڭكى ئەڭ يىلتىزلىق ئۇسۇلى بولغان بەش سۈپەتلىرى دەيدۇ. چۈنكى بۇ سۈپەت، بۇ بەش سۈپەت بولسا يىلتىزلىق سۈپەتلەردۇر، تەنزىھات ئۈچۈن، ئاللا تائالانىڭكى، سۈپەتلىرىنىچۇ پاكلاش ئۈچۈن بولغان يىلتىزلىق سۈپەتلەردۇر بۇ بەش سۈپەت. ئۇ بولسىمۇ قىدەم، بەقا، مۇخالەپەتۇل ھاۋادىس، ئەل قىيام بىن نەفس، ۋەل ۋەھدانىيە دېگەن ئوخشاش. ھەممىسى بۇنىچۇ سەلبىي سۈپەتلەر. سەلبىي دېگەنلىك بۇنىڭدىن نەقىس دېگەن سۈپەتلەرنىچۇ يوققا چىقىرىدىغان، پاچاقلاپ تاشلايدىغان سۈپەتلەر. قىدەم دېگەن ئۇنىڭكى ئەۋۋىلى يوق، بەقا دېگەن ئاخىرى يوق، مۇخالەپەتۇل ھاۋادىس دېگەنچۇ مەخلۇقاتلارغا ئوخشىمايدۇ، ئەل قىيام بىن نەفس دېگەنچۇ، مەسىلەن، باشقا ئاجىز ئەمەس، بىر نەرسىدىن، مەسىلەن، باشقىلار بىلەن مۇنداق ئۆرە تۇرىدىغان ئەمەس. ۋەھدانىيە دېگەنچۇ، ھېچبىر ئوخشىشى يوق دېگەندەك. مانا ھەممىسىدە سەلبىي مەنە چىقتى، ئاشۇنىڭكى مەنپىي مەنىسى چىقتى. قىدەم، ئۇنىڭ بېشى يوق. بەقا، ئاخىرى يوق دېدى-دە، ئانىڭغا قاراپ سۈپەت سەلبىيە دەپ ئاتالدى. سىپەتۇل قىدەمى. قىدەم دېگەن سۈپەت. بۇ بەش سۈپەتنىڭ بىرىنچىسى بولغان قىدەم دېگەن سۈپەت نېمە دەيدۇ؟ دېسە، مەنەل قىدەمى. ئەل قىدەمۇ مەناھۇ ئەدەمۇ بىدايەتى ۋۇجۇدىللاھى سۇبھانەھۇ ۋە تائالا. ئەۋ ھۇۋە ئەدەمۇ ئىفتىتاھىل ۋۇجۇدى. ئەۋ تۇسەمما سىپەتەل ئەۋۋەلىيەتى مۇۋافەقەتەن لىقەۋلىھى تائالا ھۇۋەل ئەۋۋەلۇ. ۋە ضىددۇل قىدەمى ئەل ھۇدۇسۇ ۋە ھۇۋە ئەل ۋۇجۇدۇل مەسبۇقۇ بىل ئەدەمى. قىدەم دېگەننىڭ مەنىسى نېمە دېسە، قىدەم دېگەننىڭ مەنىسى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ مەۋجۇتلۇقىنىڭ بېشىنىڭ باشلىنىشىنىڭ بولماسلىقى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ مەۋجۇتلۇقىنىڭ، ۋۇجۇدلۇقى، ۋۇجۇدىنىڭچۇ بارلىق، بار بولۇشىنىڭ، مەسىلەن، باشلىنىشىنىڭ بولماسلىقى، بېشى يوق. ياكى بۇ ۋۇجۇدنىڭچۇ باشلىنىشىنىڭ يوقلۇقى، ئىپتىدا، ئۇنىڭ ئېچىلىشى، باشلىنىشى دېمەكتە، ۋۇجۇدنىڭكى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ۋۇجۇدلۇقىنىڭچۇ، ۋۇجۇدىنىڭچۇ بېشىنىڭ باشلىنىشىنىڭ بولماسلىقى. ياكى ئاتىلىدۇ بۇ، قىدەم دېگەن سۈپەتنى، سىپەتەل ئەۋۋەلىيە. ئەۋۋەلغا مەنسۇپ زادى. ئەۋۋەل بۇنىڭ. ئەۋۋەلكى ئۇنىڭ بىدايىسى بولمىغان ئەۋۋەل. سىپەتۇل ئەۋۋەلىيە دەپ ئاتىلىدۇ دەيدۇ. ئۇيغۇن كەلگەنلىكنىڭ جەھىتىدىن ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى ئايەت كەرىمىدىكى ھۇۋەل ئەۋۋەلۇ دېگەن ئايىتىغا دەيدۇ، سۆزىگە. ئۇ ئاللا بولسا ئەڭ ئەۋۋەلدۇركى، بىدايەتسىز دېگەندەك. ۋە ضىددۇل قىدەمى ئەل ھۇدۇسۇ. ھەم بۇ قىدەمنىڭ قارشىسى نېمە؟ ھۇدۇس. كېيىن پەيدا بولغان دېگەندەك. قىدەمنىڭ ضىددى ھۇدۇستۇر. وهو الوجود المسبوق بالعدم. ئۇ ھۇدۇس دەيدۇ. وهو دېگەن، ئاي، ھۇدۇس قايدى. ئۇ ھۇدۇس دېگەن، ئۇ بىر بارلىق كېلىشتۇر دەيدۇ. يوقلۇق ئىلگىرى بولۇش بىلەن بارلىق كېلىش كېرەك دەيدۇ. بار بولۇشتۇر. بۇ ھۇدۇس دېگەن، بۇ بارلىق كېلىشتۇر. يوقلۇق، يوقلۇق بىلەنچۇ، يوقلۇق ئىلگىرى بولۇش بىلەن. دەسلىپىدە، يوقتى، كېيىن مەۋجۇت بولغان دېگەن گەپ چىقىدۇ. نېمىدىن؟ ھۇدۇستىن. ھۇدۇس دېگەن ئاۋۇ دەيدۇ. ئىككىنچى بۇ، قىدەمنىڭ مەنىسى، اعلم أن القدم على ثلاثة أنواع. الأول القدم الذاتي، وهو عدم افتتاح الوجود، وهو الثابت لله تعالى. الثاني القدم الزماني، وهو مستحيل في حقه تعالى، ويفسر بأنه طول مدة وجود الشيء، فإن قلت أرجون قديم، ضلال قديم، بناء قديم. فالمعنى الذي تدل عليه العبارة أنه قد طال عليه الزمان منذ وجد، وذلك لا ينافي أنه حادث، بمعنى كون وجوده مسبوقا بالعدم. ومن هذا قوله تعالى: والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم. وقوله تباركت أسماؤه: تالله إنك لفي ضلالك القديم. ئىككىنچى مەنىسى بۇ قىدەمنىڭكى. ھەقىقەتەن قىدەم ئۈچ خىل مەنادا بولىدۇ. ئۈچ تۈرلۈك بولىدۇ. ئەۋۋەلقىسى قىدەم زاتى. بۇ قىدەم زاتى دېگەنلىك قانداق دېسە، ئۇنىڭ ۋۇجۇدىنىڭكى، مەۋجۇت بار بولۇشىنىڭكى باشلىنىشىنىڭ بولماسلىقى. يەنى، ئۇنىڭ ئەۋۋەل بولمىغان بولسا، بۇ قىدەم ئاللا تائالا ئۈچۈن سابىتتۇر. ئىككىنچى، قىدەم ئەز-زامانى، بۇ زامانغا ئائىت، بىر كونا، زامانغا مەنسۇپ بولغان، بۇرۇنقى دېگەندەك. بۇ بولسا ئاللا تائالانىڭكى، ئاللا تائالا ھەققىدە بۇ مۇھال بۇ. بۇنىڭ بولۇشى ئاللا تائالاغا نىسبەت تېپىش بۇ مۇمكىن ئەمەس. قايسى؟ بۇ ئىككىنچى مەنادىكى قىدەمنىڭ. ۋە تەپسىر قىلىنىدۇ بۇ قىدەمۇ زامانىنى، شۇنىڭ بىلەن چوقۇم بۇ خىل قىدەم زامانى دېگەنچۇ بىر نەرسىنىڭ مەۋجۇت بولۇش مۇددىتىنىڭ ئۇزۇنلۇقى بىلەن تەپسىر قىلىنىدۇ. يەنى بۇ قەدىم، بۇ كونا بىر نەرسە، مەسىلەن، كونا ئۆي، بۇ بۇرۇنقى ئادەم، بۇرۇنقى كونا دەل-دەرەخ دېگەن بىر گەپمۇ بار مانا بىزدە. مۇشۇ بىر خىل زامانلارنىڭ ئۆتۈشى بىلەن، بىر زامانغا ئائىت بولغان قىدەملەر. مەسىلەن، دېسەڭ، ئۇرجۇنۇن قەدىمۇن، كونا خورما ساپىقى دەپتۇق. دالالۇن قەدىمۇن، بۇرۇنقى ئازغۇنلۇقى دەپتۇق. بىنائۇن قەدىمۇن دەپتۇق، ئەسكى ئۆي دەپتۇق. مەسىلەن، بۇ ئىبارەت ئۇقتۇرغان مەنا، فالمعنى الذي تدل عليه العبارة، بۇ ئىبارەت ئۇقتۇرغان مەنا، چوقۇم ئۇ مەنا نېمە دېسە، ھەقىقەتەن ئۇزۇن بولدى-دە بۇنىڭغا. زامان ئۇزۇن بولۇپ كەتتى. ئاشۇ زادى مۇشۇ مەۋجۇت بولغاندىن تارتىپ، بۇنىڭ ئۇزۇن زامانلار بۇنىڭدىن ئۆتتى، يىللاپ ۋاقىتلار ئۆتتى دېگەن مەنا ئۇقتۇرىدۇ، مەنىسى شۇ دەيدۇ. بۇنىڭ ئۆزى ھادىس كېلىپ قالمايدۇ. بۇ نەرسىنىڭ ئەسلى زادى ھادىس ئىكەنلىكىگە، بۇ ئۇرجۇنۇن قەدىم، دالالۇن قەدىم، بىنائۇن قەدىم دېگەن بۇ نەرسىنىڭكى، بۇ قەدىم بىلەن سۈپەتلىنىشى ھادىس ئىكەنلىكىگە ھېچقانداق توقۇنۇشۇپ قالمايدۇ. زاتەن ھادىس بۇ دەيدۇ. ئۇ، يەنى ئۇ قانداق دېسە، ئۇنىڭ ھېلىقى ئەسلىدە يوقلۇققا ئىلگىرى، يوقلۇق بىلەن ئىلگىرى بولغان، ئۇنىڭ ۋۇجۇدى يوقلۇق بىلەن ئىلگىرى بولغان دېگەن مەناغىچۇ توقۇنۇشۇپ قالمايدۇ. زادى ئۇ بىر نەچچە يىللاردىن بۇرۇن بۇ يوقلۇق بىلەن نېمىتى، ئىلگىرى بولغان زادى. ئادەم بىلەن مەسبۇق بولغان، يوقىتى كېيىن مەۋجۇت بولغان دېمەكچى دەيدۇ. بۇنىڭ ئۆزى ھادىسىلىققا ھېچقانداق زىت كېلىپ قالمايدۇ دەيدۇ. بۇنىڭ قاتارىدىندۇر، مەسىلەن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىكى، والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم. بىز ئايغىچۇ، ئاينى ياراتتۇق. ئاينى بىر خىل، بىر قانچە ئورۇنلارنى بېكىتىپ بەردۇق ئايغا. ئاي بېكىتىپ بەردۇق بىز بۇ ئايغا بىر قانچە مەنازىل ئورۇنلارنى. ھەر ئايدا، مەسىلەن، ئاينىڭ بېشىدا چىقىدىغان، ناھايىتى نازۇك ھالەتتە، كېيىن ئوتتۇرىسىغا 14 بولغاندا تولۇم ئاي بولىدىغان، ئۇنىڭدىن كېيىن تەدرىجىي ھالدا ئازىيدىغان، ئاينىڭ ئاخىرىغا كېلىپچۇ يەنە يوقايدىغان، مۇشۇنىڭغا ئوخشاش بىر نەچچە خىل ئورۇنلارنى بېكىتىپ بەردۇق. ھەتتا قايتىدا بۇ ئاي ئاخىرى خورمىنىڭ كونا ساپاقلىرىغا ئوخشاش دېدۇق. ناھايىتى يېنىك بولۇپ. دېمەك، مۇشۇنىڭدا ئۇرجۇننى، ئۇرجۇن قەدىمىدە كونىنىڭ، خورمىنىڭ كونا ساپاقلىرى ئوخشاش شۇنداق ھېلىقى ئېگىپ، قېيىپ، ئېگىلىپ، مۇنداق تۈگەيدۇ ئايما دېمەكچى ئەمدى ئايەتتە. دېمەك، مۇشۇ ئۆزىمۇ مەسىلەن، مۇشۇ قەدىم دەپ سۈپەتلەندى-دە. بۇنىڭ ئۆزى ھەرگىز ھادىس ئىكەنلىكى زىت كەلمەيدۇ دەيدۇ. ۋە يەنە ئاللا تائالانىڭكى مۇشۇ ۋۇجۇدۇ زامانى، قىدەمۇ زامانىنىڭ قاتارىدىن بولغىنى ئاللا تائالانىڭ سۆزىكى، تەبارەكەت ئەسما، ئاللا تائالانىڭ ئىسىملىرى ناھايىتى بەرىكەتلىك بولغان زات. بۇنىڭ سۆزىكى، تاللاھى ئىننەكە لەفى دالالىكەل قەدىم. ئاللا بىلەن قەسەمكى دەيدۇ-دە، بۇ يەقۇب ئەلەيھىسسالامنىڭ قالدى ئوغۇللىرى. يۈسۈپ ئەلەيھىسسالام ۋە بۇنيامىندىن باشقىسى. نېمە دېدى؟ تاللاھى ئىننەكە لەفى دالالىكەل قەدىم. ھەي ئاتىمىز، ھەقىقەتەن سەن بولساڭ بۇرۇنقى كونا ئازغۇنلۇقۇڭدا، يۈسۈپ، يۈسۈپ، يۈسۈپ دەپلىكىنلا شۇنىڭ ئىشتىھاسىدا، شۇنىڭ پىراقىغا چۆمۈپلىكىنلا كونا ئازغۇنلۇقۇڭ ئىچىدە تۇرۇۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. گەرچە بىر نەچچە، 30 نەچچە يىل، 40 يىل زامان ئارىلىق ۋاقىت ئۆتكەن بولسىمۇ، يەنە سەن مۇشۇ كونا ئازغۇنلۇقنىڭ ئىچىدە تۇرۇۋاتقانلىقىنى، مۇشۇ گاڭگىراشلىقنىڭ ئىچىدە تۇرۇۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. دەپ مۇنداق سۈپەتلىدى. دالالىكەل قەدىم دەپ. دېمەكچى، بۇ يەردىكى قەدىمنىڭ ئۆزىمۇ ھەرگىز ھادىسىگىچۇ زىت كەلمەيدۇ دەيدۇ. چۈنكى ئۇ نېمە بىلەن؟ ئادەم بىلەن مەسبۇق بولغان. بۇ قىدەم ئەز-زەمانى دېگەن مانا مۇشۇنداق دەيدۇ. بۇ زامانغا ئائىت قىدەم، مەلۇم ۋاقىتنىڭ ئۆتۈشى بىلەن، مەلۇم ۋاقىتنىڭكى ئۆتۈشىگە باغلانغان قىدەم. ھەرگىز ئۇ ئەۋۋەل بولمىغان قىدەم ئەمەس. دېمەك، قىدەمنىڭ مۇنداق ئىككىنچى مەنىسى بۇ دەيدۇ. ئۈچىنچى مەنىسى، الثالث القدم الإضافي، وهو أيضا محال على الله تعالى، ويفسر بأنه سبق الشيء في الوجود لشيء آخر، وذلك كقدم الأب بالنسبة للابن. ئۈچىنچى قىدەم، قىدەم ئەل ئىزاپىي، نىسپىي قەدىملىك. بىر نەچچە يىل. مەسىلەن، ئاتىسى ئوغلىدىن، بالىسىدىن بىر نەچچە يىل، يا 20 يىل، يا 20، 25 يىل، 30 يىل ئىلگىرى بولغان بولسا، نىسپىي مانداق بىراز كونا، نىسپىي بىراز ئىلگىرى. مۇتلەق ئۇنداق قىدەم ئەمەس. نىسپىي بىر نەچچە يىللىكلا بىراز ئىلگىرى. ئۇ بولسا يەنە ئاللا تائالاغا نىسبەتەن مۇھال بۇ قىدەم ئەل ئىزاپىي. تەپسىر قىلىنىدۇ بۇ قىدەم ئەل ئىزاپىي دېگەن بۇ سۈپەتنى. شۇنىڭ بىلەن چوقۇم بۇ قىدەم ئىزاپىي دېگەن بىر نەرسىنىڭ ئىلگىرى بولۇشى دەيدۇ. بىر نەرسىنىڭ سەبقەت قىلىشى بىر ۋۇجۇدقا، شۇ مەۋجۇت، شۇ كائىنات ئالەمگە چىقىشتا، رېئاللىق دۇنياغا چىقىشتا، چىقىش نىسبەتەن يەنە بىر نەرسىگە، بىر نەرسىنىڭ ئىلگىرى بولۇشى يەنە بىر نەرسە ئۈچۈن دەيدۇ. نەدە؟ ۋۇجۇدتا. شۇ ئالەمگە، كائىنات ئالەمگە چىقىش ئۈچۈنچۇ يەنە بىر نەرسىگە، بىر نەرسىنىڭ ئىلگىرى بولۇشى. ناھايىتى بىر نىسپىي ئىلگىرى بولۇشى. مۇتلەق ئىلگىرى بولۇشى يوق. ناھايىتى بىر نەچچە يىل. مەسىلەن، ئاشۇنىڭ ئۆزى خۇددى ئاتىنىڭ ئىلگىرى بولغىنىغا ئوخشاش ئوغۇلغا نىسبەتەن. الدليل العقلي على إثبات صفة القدم لله تعالى. ئەمدى بۇ نېمىنىڭكى قىدەم دېگەن سۈپەتنىڭ ئاللا تائالا ئۈچۈن ئىسپاتلىنىشىغا بولغان ئەقلىي دەلىل دەيدۇ. خوش. أنه لو لم يكن قديما لكان حادثا، إذ لا واسطة بين القديم والحادث، ولو كان حادثا لاحتاج إلى محدث، ولو احتاج إلى محدث لاحتاج محدثه إلى محدث. لتشابههما في الحاجة، فيلزم الدور أو التسلسل، وكل منهما محال، فما أدى إليه وهو احتياجه إلى محدث محال، فما أدى إليه وهو كونه حادثا محال، فما أدى إليه وهو عدم كونه قديما محال، وإذا استحال كونه حادثا وجب أن يكون قديما وهو المطلوب. ئەمدى بۇ قىدەم دېگەن سۈپەتنىڭ ئاللا تائالا ئۈچۈن ئىسپاتلىنىشىغا بولغان، سابىت بولۇشىغا بولغان ئەقلىي دەلىل قايسى دەيدۇ. دېسە، ئەگەر بىز شۇنداق پەرەز قىلساق، بۇ قىدەم دېگەن سۈپەتنىڭ ئۆزى، ئەگەر بۇ سۈپەت قەدىم بولمىسا، بۇ قەدىم دېگەن سۈپەت، قىدەم دېگەن سۈپەت قەدىم بولماي قېلىپ قالسا، بۇ ھادىسە ئىش توغرا كېلىپ قالىدۇ. لكان حادثا. چۈنكى باشقا قەدىم بىلەن ھادىسە ئارىلىقىدىچۇ بىر ۋاسىتە يوق. قەدىم بىلەن ھادىس ئارىلىقىدا، يەنى بىر ۋاسىتە بولۇپ، ئۈچىنچى بىر نەرسە بولۇپ قالغان ئىش يوق. قەدىم بولمىغاندىن كېيىن ھادىس بولىدۇ. ئەگەر ھادىس بولمىسا قەدىم بولاتتى. دېمەك، بۇنداق ۋاسىتە ئۈچىنچى بىر نەرسە يوق دەيدۇ. ئەگەر ھادىس بولسىچۇ، ئۇ نەرسە ھادىس دېگەنلىكنىڭ ئۆزى بىر مۇھدىسقا، ئۇنى بىر پەيدا قىلغۇچى، بىر تەسىر كۆرسەتكۈچى، بىر كۈچقە، ئۇنىڭغا ھاجەت چۈشكەن بولىدۇ دەيدۇ. ئەگەر ئۇ بىر مۇھدىسقا ھاجەت چۈشۈپ قېلىپ قالسىچۇ دېسە، ولو احتاج إلى محدث لاحتاج محدثه إلى محدث. بۇ ئەگەر موھتاج بىر موھتاجغا، مۇھدىسقا، بىر پەيدا قىلغۇچىغا ھاجەت چۈشۈپ قېلىپ قالسا، ئەم ئاش پەيدا قىلغۇچىنى، پەيدا قىلغۇچى يەنە بىر پەيدا قىلغۇچى ئۈچۈن ئېھتىياج قىلىپ قاپقان بولىدۇ-دە. بۇ ئىككىسىنىڭكى ھاجەتتە تەشابۇھ، بىر-بىرسىگە بۇ مۇھدىس بىر پەيدا قىلغۇچى، بىر پەيدا قىلغۇچىغا ھاجەت چۈشىدۇ. ئۇ ۋاقىت ولو احتاج إلى محدث. بۇ ئەگەر مۇھدىسقا موھتاج بولۇپ قالسا، بۇ مۇھدىسنىڭ مۇھدىسى يەنە بىر مۇھدىسقا ھاجەت چۈشىدۇ. دەيدە، مۇھدىس مۇھدىسقا. يەنە ئۇ مۇھدىس يەنە بىر مۇھدىسقا مايناق ھاجەت چۈشۈپ، ھاجەت چۈشۈپ قالىدۇ. ئىككىسىنىڭ بۇ نېمە ئۈچۈن دېسە، بۇ ھاجەتتە ناھايىتى ئوخشىشىش جەھەتتىن. ئىككىلىسى موھتاجلىقتا ئوخشاشقانلىق جەھەتتىن. قانداق بولىدۇ دېگەندە، ئۇ ۋاقىت دەۋر لازىم كېلىدۇ. دەۋر دېگەن گەپلەرنى قىسقا مۇندىن بۇرۇن مەنتىقتا ئازراق دەپ ئۆتۈپ كەتتۇق. ياكى دەۋر مۇزمەر يا دەۋر مۇسەررەھە دېگەندەك. مەسىلەن، ئەلىپ بە قاراشلىق، بە ئەلىپ قاراشلىق. بۇ دەۋر مۇسەررەھە. دەۋر مۇزمەر دېگەن، مەسىلەن، ئەلىپ بە قاراشلىق، بە جىم قاراشلىق. جە، جىم، ئەلىپ قاراش، ئەلىپ قايتىدۇ. مانا شۇنىڭغا ئوخشاش. بۇ دەۋر. مەسىلەن، ئايلانما خاراكتېرلىك. ياكى تەسەلسۇل لازىم كېلىدۇكى، بۇ زەنجىرسىمان، ئايىغى چىقمايدىغان، بۇ مۇھدىس، ئۇ يەنە بىر مۇھدىسقا ھاجەت چۈشىدىغان، ئۇ مۇھدىس ئىككىنچى مۇھدىسقا ھاجەت چۈشىدىغان. ئىككىنچى مۇھدىسچۇ، ئىككىنچى پەيدا قىلغۇچى، ئۈچىنچى بىر پەيدا قىلغۇچىغا ھاجەت چۈشىدىغان، ئۈچىنچى مۇھدىس تۆتىنچىسىغا ئاشۇنداق كېتىۋەرگەن، لا ئىلا نىھايە تەسەلسۇل بىلەن كېتىۋېرىدىغان. بۇنداق ئىش بولامدۇ يا؟ بۇ مۇمكىن ئەمەس. بۇنىڭ ئۆزى مەيلى دەۋرنى لازىم تۇتسۇن، يا مەيلى تەسەلسۇلنى لازىم تۇتسۇن. وكل منهما محال. ئۇ دەۋر تەسەلسۇلدا بولغان ھەر ئىككىلىسى مۇھال. ئۇنداق بولغاندىن كېيىن زادى بۇ نەدىن كەلدى بۇ مۇھاللىق ياكى بۇ نېمە؟ بۇ دەۋر تەسەلسۇل نەدىن كەلدى؟ بۇ مۇھاللىق نەدىن كەلدى دېسە، فما أدى إليه، نەرسىكى ئاپپاردى ئۇ نەرسە، فما أدى إليهچۇ، ئاي مۇھال قايتىدۇ. بىر نەرسىگە ئاپپاردى ئۇ نەرسە، ئاي مۇھالغا ئاپپارغان نەرسە، ئاي مۇھاللىققا سەۋەب بولغان نەرسە نېمە دېسە، ئۇ بولسىمۇ ئاش نەرسىنىڭ، فما أدى إليه، ئاي نەرسىنىڭ بىر مۇھدىسقا بولغان ئېھتىياجلىقى. واحتياجه إلى محدث. ئۇ نەرسىنىڭ بىر نېمىگە، بىر پەيدا قىلغۇچىغا ئېھتىياجى بولغانلىقىغا مۇشۇ سەۋەب بولدى. ئۇنىڭ ئۆزى مۇھال. فما أدى إليه وهو كونه حادثا. ئەمدى ئاش مۇھالغا ئاپپارغان نەرسە نېمىتى دېسە، ئۇ مۇھالغا ئاپپارغان نەرسە نېمىنىڭكى؟ ئۇ نەرسىنىڭ ھادىس بولۇشى. ھادىس بولۇش بۇنىڭ ئۆزى مۇھال دەيدۇ. ئۇ ھادىس بولغانلىقتىن مۇھاللىق ئېلىپ بارغان نەرسە، ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئۇ سۈپىتىنىڭچۇ قەدىم بولماي ھادىس بولۇشى. ئۇ مۇھاللىق ئېلىپ بارغان نەرسە بولسىچۇ، ئۇ سۈپەتنىڭكى قەدىم بولماسلىقى مۇشۇ مۇھاللىق ئېلىپ باردى-دە. وإذا استحال كونه حادثا، قاچانكى ئۇ سۈپەتنىڭكى ھادىس بولۇشى مۇھال بولغان بولسا، ئۇنىڭ قەتئىي قەدىم بولۇشى لازىم ۋە ۋاجىپ دەيدۇ. مۇشۇنىڭ ئۆزى بولسا بىز تەلەپ قىلىۋاتقان نەرسە شۇ. قايسى؟ ئۇ سۈپەتنىڭكى قەدىم بولۇشى دەيدۇ. ويمكن أن يقال إنه لو لم يكن قديما لكان حادثا، ولو كان حادثا لكان جائز الوجود، مع أنه قد ثبت أنه تعالى واجب الوجود، فبطل ما يخالف وجوب الوجود وهو الحدوث، وثبت أنه قديم. ۋە مۇمكىن، شۇ مۇمكىنكى دېيىلگەي. ويمكن أن يقال دېگەن أن، أن مەسدەرىيە قىلىپ لاملار. ويمكن القول دەپ ئوقۇپ كەتسەك بولۇۋېرىدۇ. ھەر قانداق أن، مەسىلەن، پېئىل مۇزارى نەسب قىلىدىغان بۇ خىل ئاۋامىل ناسىب پېئىل مۇزارى كىرسە، بۇنى مەسدەرگە چۆرۈۋاتىدۇ، مەسدەرگە يۆتكىلىۋاتىدىغان بىر قائىدە بار، نەھۋى قائىدىسىدا. ويمكن القول دېگەندەك. مانا، ما مەنىدە، أن يقال دېگەن گەپنىڭ ويمكن القول دېگەن مەنىنى ئۇقتۇرىدۇ. ۋە دېيىلىشى مۇمكىن، قانداق دېسە، ئەگەر بۇ قىدەم دېگەن سۈپەت ھەقىقەتەن قەدىم بولماي قېلىپ قالسا، ھادىس بولۇشى توغرا كېلە. چۈنكى بىر ۋاسىتە بولمىغاندىكىن، ئۈچىنچى بىر سۈپەت بولۇش، ئۈچىنچى بىر نەرسە بولۇش بولمىغاندىكىن، ۋاسىتە بولمىغاندىكىن. ئەگەر ھادىس بولۇپ قېلىپ قالسىچۇ، ئۇنىڭ ۋۇجۇدى جائىز. ئۇ بولسىمۇ بولىدىغان، بولمىسىمۇ بولىدىغان مۇمكىناتلار قاتارىغا كىرىپ كېتىپ قېلىپ قالغان بولا ئۇ. شۇنداق تۇرغۇلۇقكى، چوقۇم ئاللا تائالانىڭكىچۇ ۋۇجۇدىنىڭ ۋاجىپ كەلگەنلىكى سابىت بولغان تۇرغۇلۇق، ئۇ ۋۇجۇدى جائىز بولۇپ قالغان بولا، ۋەلئىيازۇبىللا. يەنى جائىز دېگەن مۇمكىنات دېمەكچى-دە. ئۇ مۇمكىنات، ئۇ نېمىگە، بۇ ئاللا تائالاغا نىسبەتەن مۇھال. بۇ كائىناتقا نىسبەتەن مۇمكىن. مەسىلەن، دۇنيانىڭ بار بولۇشى مۇمكىن، يوق بولۇشى مۇمكىن. بار بولۇپ قېلىپ قالسا، ئاللا تائالانىڭ ئالاھىدە قۇدرەت دۆلىتى، ئۇ نېمىسى ئېشىپ كېتىدىغان، بۇنى ياراتماي قېلىپ قالسا چۈشۈپ كېتىدىغان، بۇنداق ئىش بولۇپ قالمايدۇ. بولسىمۇ بولىدىغان، بولمىسىمۇ بولىدىغان. جائىزەل ۋۇجۇد، يەنى مۇمكىنەل ۋۇجۇد دېگەن ئىككىسى ئوخشاش. شۇنداق تۇرغۇلۇقكى، ئاللا تائالانىڭ ۋۇجۇدى ۋاجىپ بولغانلىقى سابىت بولغان تۇرۇقلۇق، ئۇ ھالدا ئەگەر ھادىس بولۇپ قېلىپ قالسا، ۋۇجۇدى جائىز بولۇپ قالغان بولا، ۋەلئىيازۇبىللا. بۇنىڭ ئۆزىچۇ دېسە، فبطل ما يخالف وجوب الوجود. ئەگەر ئۇ جائىزەل ۋۇجۇد بولۇپ قالغاندا، بۇچۇ ۋۇجۇدى ۋۇجۇب بولغان، بۇنىڭغا قارشى چىقىش توغرا كېلىپ قالىدۇ. ئۇنى باتىل دەپ، پاچاق دەپ تاشلىنىدۇ، يوققا چىقىدۇ-دە. بۇ ۋۇجۇبۇل ۋۇجۇدقا قارشى مۇخالىپ كېلىدىغان ھەر قانداق ئېتىقاد ئۇ ۋاقىتتا نېمە بولىدۇ؟ يوققا چىققان بولىدۇ. ئۇ بولسا نېمىتى؟ ئۇ سۈپەتنىڭكى قەدىم بولماي ھۇدۇس بولۇشى. بۇ يوققا چىققان بولىدۇ ۋە ئۇ سۈپەتنىڭچۇ، ئۇ قىدەمنىڭ قەدىم بولۇشى بۇ سابىت بولۇپ، بۇ مۇستەھكەم ئورۇن ئالغان بولىدۇ، بېكىتىلگەن بولىدۇ دەيدۇ. ودليله النقلي، قال تعالى: هو الأول والآخر. فوصف نفسه تعالى بالأول دليل على صفة القدم، ووصف نفسه بالآخر دليل على صفة البقاء بعد فناء كل شيء من غير نهاية لوجوده. ئەم يۇقىرىدا بۇ ئەقلىي دەلىل، ئۇنى كۆردۇق. ئەمما ئۇ دېسە، ئۇ نېمىنىڭكى، بۇ قىدەم دېگەن سۈپەتنىڭ ئاللا تائالا ئۈچۈن سابىت ئىكەنلىكىنىڭ نەقلىي دەلىلى قايسى؟ هو الأول والآخر دېگەن ئايەت كەرىمە شۇ، ئاللا تائالا قۇرئانى كەرىم دېگەندەك دەيدۇ. ئەمما ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئۆز نەپسىنىچۇ ئەۋۋەللەن سۈپەتلىنىشى، هو الأول دەپ ئۆز نەپسىنى ئەۋۋەللەن سۈپەتلىشى دەلىلدۇر. بۇ قىدەم دېگەن سۈپەتكە بولغان دەلىل. ھە، بۇ قەدىمكەن زادى، بۇنىڭ ئەۋۋىلى يوقكەن. ئۇنىڭ ئەۋۋىلىنىڭچۇ ئادەم بىلەن مەسبۇق ئەمەسكەن دېگەن نۇقتىدى. ۋە ئۇ ئۆزىنى يەنە ئاخىر بىلەن سۈپەتلىشى، ۋەل ئاخىرۇ دەپ، ۋەل ئەۋۋەلۇ ۋەل ئاخىرۇ دەپ ئۆزىنىچۇ ئاخىر بىلەن سۈپەتلىشى دەلىلدۇر. بۇ بەقا دېگەن سۈپەتنىڭكى سۈپەتكە دەلىل. بۇ زادى ئۇنىڭ ئاخىرىنىڭ نىھايىتى يوقكەن. بۇنىڭ ئاخىرىچۇ ئادەم بىلەن مەسبۇق بولمايدىكەن. بۇ ئاخىرىنىڭ نىھايىتى يوقكەن. ھەر نەرسە تۈگەپ كەتكەندىن كېيىنمۇ زادى بۇ نېمە ئىكەن؟ ئاللا تائالا ۋەل ئاخىر ئىكەن دېگەن نۇقتىغا بولدى دەيدۇ. شۇنىڭ دەلىلى دەيدۇ. ھەر نەرسە تۈگەپ كەتكەندىن كېيىن، يەنە بۇ دەلىلدۇر، بۇ بەقا دېگەن سۈپەتكە بولغان دەلىل، ھەر نەرسە پانىي تۈگىگەندىن كېيىن دەيدۇ. من غير نهاية لوجوده. ئۇ ئاللا تائالانىڭكى مەۋجۇتلۇقىنىڭكى نىھايەتسىز، سوڭسىز، يەنى قانداق بىر ئاخىرسىز، ھەر قانداق نەرسە تۈگەپ كەتكەندىن كېيىنمۇ بەقا دېگەن سۈپەتنىڭكى نېمىگە، ئاللا تائالا ئۈچۈن سابىت ئىكەنلىكىنىڭ دەلىلىدۇر دەيدۇ. خوش. ھازىرقى دەرسىمىز ماۋۇ بولسۇن. ئىنشائاللا بىر 2 مىنۇتتىن كېيىن داۋام قىلايلى، ئاللانىڭ ئىزنى بىلەن، ئىنشائاللا.